كوليج نقدن كتبان حال مبلتا شعي جزيو بشوعات عودتات كم هروم صنحة 41 مئتاوي دقة أنستيو زركبهم 323 تمهرو لومي 3 حملة أمريقهم أتوم 170 بديجري 153 دما بديبلوما استمرقوا تمرتي فاينانس أتحزا حساب محدرة وانين سنة قطبة هزباو محدرة بانكينج كمون توريزمن محدرة هوتيلاتنيوم كاسيمام اب قصرت كوليج اب استخايدنا رأس نسرعات مينستر توريزم ويزرو اسكال منقرس مستير عوتن معبالن تمرتن نقحاتن مخانو تقيسا معبل كتبا مسارت حيلن هلاون هاجر سلازخونه تمرقتين زكايد زلو مدبات هنصاتن لمعاتن مدنفع تساتفهم كحيلو ازخاخيرام دين كوليج نقدن كتبان حلحاله دكتور ستيفانوس هايل ماريام بوغنو علامه تلوخنت كوليج دحري ممهبره بقعات سرعات تمرتينايت كوليج المعبال او وشت هاجرن وصان مزركبو مشارختي متحجاز يسرح كم زلو بمحبار حزرت ممهران نمفتحن عقم زيغاتات ممهران معبالن سلسته بدكتوريت ديجري شمونتخا بماسترز ديجري ابو وشتن وصان يسلطنو كم زلو غليصوم كوليج نقدن كتبان حلحاله ابوشت زحلف شمون تعمتات بزتفرالي عورتات زمهارهم 2134 بديجري 2213 بدبلوما 32 دما بسيرتيفيكيت كم زمرغه سنداتو يملكت اب مدايت عنا زمزغب زلو عوتات مريانايتي اب تصلات بحفشا ام معبال عقم سبد ما بفلاي زغبر زلو وفريوم كمغصلتا نايزي كوليج سنه فلطت تعنا اسمرا بزتفرالي عودتات كم هروم صنحه 400 دق انستيو زركبهم 367 تمهارو تمالي كلت حمله امريقلهم مرقات 124 بديجري 243 دما بدبلومايم ارسي مسمرهم نتسنه سرعه تختاتيله زدالو تصبصاب يسعب معبالن حنت هاجر بقندو افطفن طببن زملخه سلطن حبرتسب زمركز كاب دانيال فرطعنا عمت متى ابتسفه حقه بوردت كلا طعنا توساين زغلغلو موياوين زفر زلو اب قطر يونيفرسيتي سمرا استغابره ناي ممرقتا سن سرعات فصام دايركتور هاجراو كوميشن لعلواي تمرتي بروفيسور سادس محاري ابز سمعو قال تمرقتي طامو ما بزرخبو لعلت بممصحم يوهانا يلوم دين سنفلتت عنا اسمرا دكتور قدي برهانس بوغنا اتكولج ببغزيونا معبله ام معباكي لا وعم سبن محياش اغلغلوت عنان هاجرنا لول ابركتو يغبر كم زلو طيسا تمرقتي ابز وافروا له بوتا سراح حلفنتاوያን كخونو زلوا صنعمنت ገሊጻም መንግስት ኤርትራ ኩሉ ዜጋ መሰረታዊ ጥዕናዊ አገልግሎት ከም ዝረክብ ንምግባር በተሓደ ደረጁ ዝሐለው ምዕቡል አገልግሎት ጥዕና ንምቅራብ ድማ በተኻለ ዝሕለል ጻዕርታት የካይድ ከም ዘሎ ዝገለጸት ሚኒስተር ጥዕና አሚና ኑር ሁሴን ምዕባል ዓቅም ሰብ ከብ ቀዳምነት ተሰሪዑ ሳላ ዝተሰርሐሉ ብርክዝ ዝበሉ ሰሞያ ጥዕና ፈሬም አመላ ሀገር ዋፊሮም ተወፋይነት ህዝቦማ ምግልጋል ከም ዝርከቡ አንጢራም ነቲ ኣብ ጥላት ጥዕናን ኣብ ካልኦት ጥላታትን ተረኺቡ ዘሎ ዓውታት بسلا መንግስቲ ኤርትራ ዝወስደው ዘሎ እተፈላለ ተጣዕሱ ኩንቲ ኮይኑ እቲ ቀንዲ ሜላ ንምዕባል ዓቅሚ ሰብ ካብ ቀዳምነት ብምስራዕ እዩ እዚ ቁኑዕ ስጉምቲ እዚ በዓልተብኡ ሰላ እተሓስበሉን ሰላ እተሰርሐሉን ኣብዚ እዋን እዚ ብርክት ዝበሉ ሰብ ሞያ ጥዕና ፈርዮም ኣብ መላእ ሃገር ተዋፊሮም ህዝቦም ኣብ ምግልጋል ይርከቡ ሚኒስትር አሚና ቀጢላ ሞያ ጥዕና ወትሮ ኣብ ምዕባለ ዝርከብ ዓውደ ፍልጠት ስለ ዝኾነ ተመረቕቲ ሰብኣዊ ሓልዮትን ናይ ስራሕ ዲሲፕሊንን ከርእዩ ኣዝኸኺራም ተመረቕቲ ነሪና ኣብ ዝሃቦ ሓበሬታ ዝተቐረበሎም ናይ ትምህርቲ መሳለጥያታት ትምህርቶም ብዝግባእ ንኽዛዝሙ ዓባ ኣስተዋፅኦ ከም ዝነበሮ ጠቒሶም ኣብ ዝተዋፈሩሉ ዓውዲ ብዘይ ተግላባነት ከም ዝነጥፉን ኣገልግሎት ጥዕና ሃገርና ንምዕባል ከም ዝፅዕሩን ኣረጋጊፆም
ናይ እዋን ትምህርቲ ኮት ዝተዓመ እዋናት ናይ ግዝያት ነይሩ ምስቲ ትምሃሮ ነገር ካብቲ ፊልድ ትረኽቦ ግን ዳርጋ በበይኒኡ ከምዚ ብዙሕ ፍልሊ ዋላ እኳ ይሃልዎ ግን እቲ ብድሆታሲ የጋጥመካ እዩ ነቲ ብድሆታት ግን ካብ ክንዲ ኣው ጠጠው ትብል ባህል ነገራት ጌርካ ክትሰዕሮስ ቃልስስ የድሊ ማለት እዩ ዛዕር ዝሓትት እዩ because nursing science and arts ስለዝኾነ ማለት እዩ እጅብቲ ሳይንስ ኣብቲ ትምህርቲ ኣብቲ ቲዮሪ ኣብቲ ኮሚኒኬሽን ገለ ማለት እዩ ኣብቲ ኣርትኻ ኣብቲ ኣክቹዋል ምስቶም ሕሙማት ከይድካ ፕሮሲጀር ትሰርሖ ወይ ዝተፈላለዩ ዓይነት መስራሕቲ ክትተሎ ማለት እዩ ኮሚኒኬት ገብሮ ስለዚ ካብቲ ካልእ ዓይነት ዓውዲ ትምህርቲ ዓቕሊ and hardship يحتاج أما كان هيوت ورتا حليبت تقريبا 30 عام سريعة كل نجار سيف زي كال نجار اللي بزوج عزله أبتز الغاية علامة بزوجنا نجار تبص عندنا سمعات تعجسي حبو كشف عند هذا غير كاس زوجنا نجار تبص هم تخيل ترى زعمنا كل سنة فلتت عنا أسمرة بأربعة غندا بيت تمرسن كل توهبتي أقلقلت كبتاسن زعم كوينو كابشان تشعتن 209 تشعتن كساب كل تشحن 10 شدشن بتغلى لا كل تشحن تشعتن 250 تمهارو أمر الله إيرترا أمقصارن مثل خالن متعدن هتانن حمام عصو بوليو كمون قالوا استفلاليو سمحالفن زي سمحالفن حمامات بابنك كتكتاز فالعوساتات وغانات كفام إذا ما يلوم تمرقوا في دماء تلقتهم بجزء أبصرح بالمعبال هنا زعوتات الزعاتيهم سلوك أصوصهم وحسن أقول لك أننا نتوهم تستكمل الله الزيرتران من سنيوم أكيمات مرم كاب قطرين برسس مرا بتمساسالي بيت تمرتي سنكينة تاسمرا بعودتات الريا مكاين هنسا ندفي إلكتريسيتي إلكترونيكس قياسا كمون حفشاو سرحات حاتين عنصيتن استات كلت عامات بجبرن كل حساب زمهارتهم كلت ميت تمهارو تمالي كلت حمله امر رغام رئيس مرتا بيت تمرتي ممر كبدوم تدلا ابز اسمعوا قال بعمتو كمرصون حمن اسيات بمدبات مهنات هاجر لعلا بركتو يقبرو خمزلو تقيسو لو معمتون عوت ناي ممهرم مستمهرم مدب كم زكايدت غليصوم اب ሚኒስትር ትምህርቲ ዋና ዳይሬክተር ክፍሊ ቴክኒካውን ሙያውን ትምህርትን ስልጠናን አቶ ተስፋይ ስዩም ቦገኑ ኣብ ዝሓለፈ ዓመታት ናጽነት ብዝተፈላለየ ሙያታት ዝሰልጠኑ ኣሽሓት ዜጋታት ውጽኢት ናይቲ ኣብ ምዕባል ዓቕም ሰብ ዝካየድ ዘሎ ገዚፍ ወፍሪ ምዃኑ ተቂሱ ምሩቃት ኣብ ምዕዋት ሃገራዊ መደባት ኣበርክቶም ክዕዝዙ ትጽቢት ከም ዝግበረሎም ኣረዲዩ ኣብ 1954 ዝተመስረተት ቤት ትምህርቲ ስነኪነት ኣስመራ ሎም ዓመት ንመበል 62 ግዜ ኣመሪቓ ናይ ሕግ ተኣረምቲ ፍርዶም ወዲኦም ምስተሰናበቱ ንኽብርታት ሕብረተሰብ ዘኽብሩ ሩማትን ቡቕዓትን ንኾኑ ዝግበር ጻዕሪ ውጽኢታውነቱ መመሊሱ ክቢብል ከም ዘሎ ኣዛዚ ማእከል ምእራምን ተሃድሶን ጸጸራት ሜጀር ሰመረ ተኽለ ገሊጹ ኣብቲ ማእከል ዝውሃብ ኣካዳሚያውን ሙያውን ትምህርትን ስልጠናታትን ከምኡውን ዝካየድ ስፖርታዊ ንጥፈታት ኣብ ህንጸቶም ተኣረምቲ ልዑል ኣስተዋጽኦ ይገብር ከም ዘሎ ዝጠቐሰ ሜጀር ሰመረ ኣብ ቀጽርቲ ማእከል ስልጠናታት ኮምፒውተር ቅዲ ክዳንን ካልኦት ኢደ ጥበባትን ከም ዝውሃብን ባህላዊ ንጥፈታት ከም ዝካየድ ኣበርክቶ ሰብ ጸጋ ዜጋታት ድማ ነዚ ኣብ ምዕባል ልዑል ተራ ከም ዘለዎ ኣብሪሁም ሜጀር ሰመረ ነዚ ዝገለጸ አቶ መሐመድ ሐማዳን ዝተባህለ ዜጋ ነቲ ማእከል ንዘበርከቶ ስፖርታዊ ዕጥቂ ንምርኽኻብ ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት እዩ ኣካይዲት ስራሕ ምምሕዳር ንኡዞባ ጸጸራት ወይዘሮ ጸጋ ኤልያስን ሓላፊ ሃማተ ኣብቲ ንኡዞባ ኣቶ ተኽለወይኒ ሚካኤልን ብወገኖም ንሕጊ ተኣረምቲ ንዝግበረሎም ዘሎ ሓልዮት ተረዲኦም መጻኢ ህይወቶም ንኽምቕያር ክሓስቡ ኣዘኻኺሮም ኣብቲ ማእከል ኣብ ጸንሕሉ ስድራ ቤታዊ ክንክን ከም ዝግበረሎም ዝጠቐሱ ናይ ሕጊ ተኣረምቲ ድማ ዝቐሰምዎ ስልጠናታት መሰረት መጻኢ ህይወቶም ዘንጽፍ ምዃኑ ሓቢሮም ነበርቲ 16 ምምሕዳራት ከባቢ ንኡዞባ እምኒ ሓይሊ ብዝተበግሶም ናይ 352 ስድራ ስዋኣትን ጽጉማትን ግርሁ ብወፈራ ሓሪሶም ነበርትን ኤሪና ብዝሃብዎ ሓበሬታ ነቲ ዕማም ብሕልናዊ ድርኺት ከም ዘካየድዎ ብምጥቃስ ኣብ እዋን ፀሃያይን ዓጺድን እውን ተመሳሳሊ ተበግሶ ክወስዱ ምዃኖም ገሊጾም بهزبومن منغستومن ماميقوم ينبرو مهلاوم زحبرو حاجز تغبرلهم سدرا سوات بوغنوم اب علتاو منابروم يخون كال نطفتاتهم نزغبرلهم حاجزن متبعن امسغينوم
አብኑ ዞባ ምን ኃይሊ በደረጃ ምሕዳራት ካቢ ሰራሕተኛታት መንግስትን ተማሃሮን ንስድራ ስዋት በአይነትን ጉልበትን ቀጻል ደግፋት ከም ዝገብር ዘሐበረ ሐላፊ ማህበራዊ አገልግሎትን ዞባ አቶ ሞጎስ ኃይለም እዚ አብነታው ተበግሶ ካብ ጊዜ ናብ ጊዜ ንሐየለን አብወልደታት ይሰጋገር ምህላው አብሪሁም አብን ኡዞባ ድባርዋ መንእስያት ዓድታት አስሓባን ዓድቡስን ተወዲቦም አድማዒ ወፈረታት ልምዓት የሰላስሉ ከም ዘለው ወኪል ኤሪና ሓቢሩ አማሓዳር ምምሕዳር ዓዲ ቀተኹላ አቶ ላይነ ገብረ ክርስቶስ እቶም 120 መንእስያት በተበግሶም አብ ምጽጋን ጽርግያ ምዕቃብ ማይን ሓመድን ምስራሕ ጋብዮን ምሕጋዝ ስድራ ስዋኣትን ጽጉማትን ይነጥፉ ከም ዘለው አብሪሁም ነባሪ ድቡስ መንእሰይ ተወልደ መሐሪ በወገኑ አብዝሃብ ሓበሬታ መንእስያት ዘን ዓድታት ቅድሚ 4 አዋርሕ በተበግሶም አብ ዝገበሩ አኼባ ተወዲቦም ልምዓታው ንጥፈታት ከካይዱ ከም ተሰማምዑ ጠቂሱ ነዚ ተግባራዊ ንምግባር በሐያል ውዳበ ይነጥፉ ከም ዘለው ገሊጹ